ݙکھلینداں۔ اے ہئی ایہا پل ہے اڳوں والی۔ جیڑھی اے پل ہے، اینکوں آہدن وے کبری شامل۔ تے ایں کنے پرو پچھے حدود حرم مک ویندے، اتھاں میں ہݨ حدود حرم وچ وداں۔ ساݙے حال تے رحم کریسن۔ اڳلا جیڑھا موڑ ہے، ایندے پرلے پاسے اتھائیں ہسپتال ہے۔ طائف دا ٹور ہے، اساں آئے کھڑے ہیں طائف۔ میں مکے دے وچ کلپ نہیں بݨائی، میں طائف آ کے بݨیندا پیاں 21:44، یعنی کہ اے تھیندے پن وے، اے 21:14 یا 9 وڄ کے 14 منٹ۔ اے 9 وڄ کے 14 منٹ شام دے تھیندے پن، رات دے۔ ہݨ ݙیہدے ہیں کہ کتی ٹائم ساݙا اتھائیں گزرسی طائف دے وچ، رات پوری گزرسی یا پہلے ول ویسی رات کنے واپس مکے یا ݙینہہ کوں فجر کوں راہسی، کیا سچویشن ہوسی ٹوٹل تہاݙے نال اے ویڈیو دا حصہ ہے۔ نال 9 وڄ کے 14 منٹ کنے رکھ کے 5 وڄ کے 14 منٹ، 5 وڄ کے 14 منٹ فجر دے، 9 وڄے رات دے پچھلی ویڈیو تساں پچھلی کلپ ہے، اے 5 وڄ کے 14 منٹ فجر دے، ݙیہدے پئے فجر تھی ڳئی ہے۔ اے ساری رات میں ایں گاݙی دے وچ میں ٻیٹھا رہ ڳیا، ستا رہ ڳیا، نندر آندی نہیں ٹھیک طریقے نال گاݙی دے وچ۔ گاݙی دے وچ بندہ کتنا سم سڳدے؟ ٹھیک طریقے نال نندر نہیں آندا، واقف ہے تساں گاݙی وچ۔ بھلا ہک تے تاں طائف وچ سردی وی ہے، میں وقفے وقفے نال ہیٹر چلیندا رہ ڳیا، ہیٹر ہݨ وی چلائی ٻیٹھا۔ کیا کروں پچھے، اساں ہݨ ٹھڈ دے وچ مر سڳدے ہیں رات کوں؟ اے ݙینہہ تھی ڳئے، ہݨ ݙیہدے ہیں ٻیا کتنا ٹائم لڳے۔ کوئی پتہ کوئی نہیں، کیا سمجھ ہے، کیا ترتیب ہے، کیا حساب کتاب ہے۔ 6 وڄ کے 51 منٹ۔ الحادہ۔ جیڑھے جوان ݙٹھی کھڑے ہو، تہاکوں پتہ ہوسی، جیڑھے کائنی وی ݙٹھی کھڑے، تاں اینکوں آہدن وے الحادہ۔ ایݙے اگر تھوڑا جیہا ولاؤں، تہاکوں اے ٻیا پاسا ݙکھلاؤں۔ ݙیہدے پئے ہو۔ اے میکوں لوکیشن ݙتا نے اتھائیں عدلیے دا۔ تو او رات اتھائیں لڳے آئے ہن۔ میکوں ساری رات سردی دے وچ اتھاں ایویں ٻلہائی رہ ڳئے ہن۔ فجر جو میں اٹھاں، بدبختی اڳلی ٹائر ہی گاݙی دی پنچر ہئی۔ تے اوکوں پنچر لیندے ہوئے، ٹائر چینج کریندے ہوئے، اتھاں ٹائر چینج کیتے میں، ولا نہیں تے میں پنچری کنے پنچر لوائے میں۔ تے ایں خاطر چنڳا بھلا ݙینہہ اتے تھی آئے۔ جیلے فون کیتے نے، اوں ٹائم میں چیک کیتے، پہلے تے میں گاڑی سٹارٹ ہی نہیں کیتے، چلایا ہی کائے نہیں۔ جیلے گیئر لائے میں، میں ݙٹھے خاک ہے تو پاسا مریندی ودی ہے۔ آخر اے کم ساݙے نال تھئے۔ ہݨ میں اتھائیں آیا، فون کیتے میں تقریباً 20 منٹ تھئے پئن۔ پہلے فون تے فون کریندے پئے ہن، وین محمد، وین محمد، when, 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 when کیا، میں رستے دے وچ آندا پیاں تہاݙو۔ جیلے میں پڄا پیاں تاں ہݨ مارکا گم ہے۔ اے حال ہے۔ ٻیٹھے رہ ونڄوں بھالے دے اتے، جیڑھے ویلے اوسن تے سو انہیں کوں چا کے ولا، میکوں ڈھیر امید ہے جو مکے نکلسن، مکے نکلسن، کیونکہ رات ساری ٻیٹھے رہ ڳئے، نندر کائے نہ کیتا، نندر انہیں کوں ضروری ہے۔ تے ولا شاید شام کوں جیلے نندروں اٹھن، ولا واپسی طائف دا چکر ہووے۔ یعنی طائف تے ساݙے ایں اچ ایہو سمجھو درج ہے، ٻیا کوئی ہووے نہ ہووے، کم طائف دا ضروری ہے۔ سو اے طائف، طائف الحادہ، الحادہ the area. ہݨ اتنا لمبا تہاکوں میں نمیں ݙکھلیندا پیا، مگر جتھاں تک میں کھڑا اتھوں تک تہاکوں میں ݙکھلاوݨ دی کوشش کریندا پیا۔ الحادہ۔ اے بالکل اتھاں پچھلے پاسے ہسپتال ہی ہے۔ اے مال بھری ڳئی، ایݙو کنے عمارت تھوڑی دیر نظر ہی آندی پئی ہے۔ جیڑھے وچوں نظر آندا پیا عمارت ہی ہوئے ہسپتال دا ہے۔ مکی نہیں سٹوری تھئی، نال رہو، اڳوں کیا تھیندے، تہاکوں مزید ݙکھلیندا۔ سو فائنلی عزیزانِ من، 7 وڄ کے 57 منٹ، یعنی 8 وڄے اساں ایں اڄ دے شفٹ کوں، ٹرپ کوں مکمل کر کے مکہ پاک پہنچ چکے ہیں۔ تے ساری رات، پہلے وی ہک دفعہ میں جی ویڈیو بݨائی ہے، پوری رات دی سٹوری اوندے وچ ہی آئی۔ تے کیونکہ اتھاں جیلے نکلدے نے، پچھے 24، 24 گھنٹے تک وی گھمدے رہ ویندن۔ تے اتنا ڈرائیور کوں ٹینشن نہیں آندا، ساکوں ٻیا کیا ٹینشن ہے؟ اساں انہاں کوں اتھاں موقع تے پچاوݨے، پچا کے بس اساں سائیڈ تے کتھائیں انتظار کرݨے یا گاݙی اچ سم تھیوݨے یا کہیں پارک اچ ٻہہ تھیوݨے یا کہیں دوست دے گھر نیڑے تیڑے لڳا ونڄݨے، ایہو کجھ ہوندے، ایں کنے علاوہ ٻیا کجھ نہیں ہوندا۔ ہݨ میں رات تہاکوں ݙکھلایا ہئی، میݙے خیال دے وچ پہلی پہلی 7 وڄ کے، پہلی کلپ تے تساں ݙٹھا ہوسی جیڑھا ہئی ٹائم، ہݨ 7 وڄ کے 58 منٹ اینجھے ٹائم تھیندے پئن، یعنی کہ اے سارا تقریباً 12 گھنٹے دا پیریڈ مسافری دے وچ ساݙا گزرے، جو کہ ہݨ تساں آپ فیصلہ کریسو زیادہ ہے یا تھوڑا ہے۔ 12 گھنٹے ہک ٻہوں وݙی پیریڈ ہے، ٻہوں وݙا ٹائم ہے، اے نہیں کہ تھوڑا ہے۔ بہرحال، ہݨ میکوں حکم جاری تھئے جو توں میݙے کمرے تک پڄݨ تک، میڈم دا فرمان ہے، میݙے کمرے تے پڄݨ تک توں اتھوں کنے نہیں ونڄݨا۔ کیونکہ کل والی ویڈیو اگر تساں ݙٹھی ہے تاں کل کوئی انہیں دے گھر دے وچ کوئی حرکت تھئے، اوندی وجہ توں اے شودے خوف زدہ تھئے پئن کہ میکوں آکھیسی توں کھڑا رہ ونڄ، جے تک میں کمرے وچ پڄ ویساں، ولا لڳا ونڄیں۔ یعنی ݙیکھو تساں ہݨ اتنا خوف ہے انسان کوں۔ آخر میں جیڑھا کلپ ہئی تساں ݙٹھے، ایندے وچ فون آئے میݙو، میکوں اجازت ݙتا ڳیا، ہݨ توں ونڄ۔ ہݨ میکوں امید ہے کم از کم شام کوں عشاء تک میݙے کیتے کم کائنی۔ کبوتریں کوں ݙیہدے پئو کیویں چڳدے ٻیٹھن رٹھے۔ تے اے او ڳلی ہے جیندے تساں تقریباً اکثر ݙیہدے رہ ویندے ہو شارٹ کلپ۔ میں اتھاں، کیونکہ میݙا کم اتھائیں ہے نا، کم ہی میݙا اتھائیں ہے، تے پچھے میں اے شارٹس چھوٹے چھوٹے بݨیندا رہ وینداں تہاݙی خدمت دے کیتے۔ ہولے تھی مٹھا دی۔ ہک تاں ایں گاݙی دے مزدے دے بریکاں وی ذرا ہک ٹھیک ٹھیک نہیں۔ ݙوجھی ڳالھ اے، ہݨ ݙکھائے میں اینکوں بریک مریساں، ایندا سٹیئرنگ کوں کمبدا ݙکھائے تساں۔ اے ہݨ ہولے ویندا پئے، 80 دے سپیڈ تے ہووے نا، میں بریک مرینداں، ایندا ایویں بالکل وائبریشن کمبݨ پئے ویندے۔ ایندا مطلب اے ہے جو اے وی کوئی 200-300 دا خرچہ منگدا پئے انہیں دا، اے لیندے نہیں، کریندے نہیں۔ 200-300 دا خرچہ کرن ہا، اے خراب تھی پئی ہے گاݙی، حالانکہ وݙے وݙے انہیں دے مشواراں ہوندن۔ الہادہ جیڑھا ݙٹھی کھڑے ہو کوئی جوان، اتھاں آوݨ ونڄݨ اے بغیر بریکیں دے، بریکاں صحیح نہ ہوون تے ٹینشن ݙے سڳدے۔ ڈرائیور استاد ٹرالے دی کوشش کریندا پئے اندروں پلاوݨ دا، لیکن دبئی دا چونکہ لائسنس ہووے تے پہلی ٹرائی تے پیٹھا پیا ہووے ٹرالا۔ سعودی دا لائسنس ذرا نرم ہوندے، ایں خاطر ایں شودے the time لڳدا پئے۔ اے ہی وے ماحول سعودی عرب دا، مکہ مکرمہ دا۔ ایں اتھاں جو میں وداں نا، اے حدود مکہ ہے، مکہ دے حدود اچ وداں، کیونکہ اڳوں جیڑھی کبری آندی ہے، پل اتھاں آندے ہک پرو، اوں پل دے بالکل اوں پل کنے اوکوں آہدن کبری شامل۔ اگر اتھوں آندے رینج دے وچ تہاکوں ݙو مکہ والا ٹاور وی نظر آندا پئے۔ اگر اڳوں میں مڑ ڄلاں تاں موڑ مار ڄلاں، تہاکوں ݙکھلاوݨ دی کوشش کراں، اگر ݙکھلی جاوے تاں۔ اتھاں اے موڑ ہی ٻہوں کلوز ہے، کیونکہ ݙوہیں پاسے پہاڑ ہن، کٹھی پئن، وچ بڑائی پئن۔ ہݨ تقریباً اگر میں، کیونکہ ہے ذرا ہک پرے، اکھ نال تے ݙسدے حرم دا ٹاور ݙسدا پئے، ایندے نال شاید کیمرے دے نال ٹینشن آوے۔ بالکل اے سامݨے پرلی جلی اچی پہاڑی وے، ایندے پرلے پاسے تہاکوں ݙسدا پیا ہوسی مکہ مکرمہ دا حرم پاک، حرم دا ٹاور، اور یقیناً ݙسدا ہی پیا ہوسی، کیونکہ بالکل کلین ہے، اڄ موسم ہی صاف ہے۔ اے ہی وے، اے پہاڑی دے نال چنڈ اچ۔ ݙیکھو۔ اے پہاڑی دے پاسے نال چنڈ ہے جیڑھا حرم دا ٹاور، اے چٹے گھریں دے اتوں بالکل۔ ذرا گاݙی روڈ تے ویندا پئے، لین آؤٹ تھیندا پئے کیمرے دا، مگر وت وی ݙسدی پئی ہے حرم پاک دا ٹاور۔ ساݙا رہائش ایݙے ہے۔ تے سو اے ہی وے حرم پاک دا ٹاور۔ اتھاں اڳوں ساݙی رہائش ہے، جو کہ ہمیشہ کلپس تساں ݙیکھدے رہ ویندے ہو۔ خوش رہو، اپݨا بہت سارا خیال رکھو۔ ملسوں ٻی ویڈیو وچ۔ اللہ نگہبان، اللہ حافظ۔